ما درو نماز روچگ کنیں۔ ما وتی، بلے نہ۔ ملا ء چی ہمیش انت کہ بلوچ ء مسلمانی نہ انت، بلوچ ء نام مسلمانی نہ انت، بلوچ ء دود و ربیدگ مسلمانی نہ انت، بلوچ ء جامگ و شلوار مسلمانی نہ انت۔ درا ہر چیز ء ملا کار انت و چی۔ نو دگرا بل۔ ایدگہ قومانی تہا، عربانی تہا عیسائی است، شیعہ است، عربانی تہا دگہ بارے چی چی مذہب است، مسلک است، فرقہ است۔ بلے تو گندے، اود یک ملائے پاد کئیت گوشی کہ آ خراب انت، خراب گوشگا نہ ایلیت حکومت۔ بلے ادا حکومت ء تئی چیا باربان کنگ ء، تئی جنگ ء خاطر ء ترا تئی ملاہان ء چی کنت، غور کنت، آوان ساتیت کہ شما بریت، بلوچ انت یک فرقہ دگہ نیستی۔ یک فرقہ کہ ذگری گوشنت، ہم مسلمان انت۔ تو ایشان خلاف ء مدام تو گندئے ہر یکے پاد کئیت، ملائے ہمیشانی خلاف ء گپ کنت۔ ادا ما گندگ ء پنجابی انت پاکستان ء تہا، پنجابی ء تہا سکھ است، پنجابی ء تہا ہندو است، بچہ پنجابی ء تہا دگہ فرقہ است انت، شیعہ است انت، سنی است انت۔ بلے کس کسی خلاف نہ انت۔ دروگ وت برات انت۔ ہر کس وتی دین ء کنت، وتی مسلک ء حساب ء، وتی فرقہ ء حساب ء۔ یکے دومی ء کشگ ء پدا نہ انت۔ بلے بلوچ ء ملا پرما انت مارا کہ ذگری ء پکش یا دگری ء پکش۔ ارے بابا، بل مارا، پرچے تو مئی چے فساد کنگ ء چے تیار ئے ہر وقت ء۔ بل ء وتی دین ء وتی مسلک ء حساب ء کنت۔ ہمے قرآن شریف ء وانی، ہمے چیز ء وانی۔ آئی ذگرانہ ء تہا، مسیت ء تہا ہمے قرآن شریف ایر انت۔ تو ہمے نعتاں وانی، ہمے دروداں وانی۔ تو دگہ پاکستان ء تہ اسماعیلی است، بہری است، مہدوی است، بارے چی چی است انت۔ بلے ایشانی نام ء کس نگی۔ بس آئی ء کا بلوچ ملان پرما کہ شما ذگری ء خلاف ء چی بکنت۔ پرچے کہ ذگری غریب تمام عبادتاں چی ء تہ کنت، بلوچی زبان ء کنت۔ نام اش درو بلوچی انت۔ بلوچی دود ربیدگ اش داشتہ۔ تو ایشاں اے مئے حکومت ء بد کئیت کہ ایشاں مئیلت۔ تو اے حساب کتاباں واجہ، تو اے یک بلوچ دشمنی یے۔ ایشی تہ دگہ اسلام ء ہچ تاوانے نی، ایشی تہ گناہ و ثواب ء گپے نی۔ اے بلوچی دشمنی و بلوچ دشمنی بس۔ سلام واجہ، خدا حافظ، مہربانی۔ سلام و دروت واجہ عبدالرحمن صاحب، جوڑ بات ئے، خیریت ئے، شری ئے، جوڑ ئے، خدا ترا جوڑ کنات۔ مئی خیال ء بچار ما بوتگاں، گوں ذگریاں بوتگاں ہم، اودا امارات ء یک جاگہ بوتگیں ما، یکے چہ ما دو نمازی بوتگیں، باقی دگہ ہشت و 10 چے بوتگاں، ذگری بوتگ انت۔ گڑا اودا آوانی پیشوا واجہ ملا داد کریم کہ اودے دورہ آتگ ات، گڑا دو سئے شپ ء ہمودا ہمے لوگ ء داشتے۔ گڑا نوں ادا گپ ایش انت کہ اے مذہبے نہ انت، اے یک مسلکے، چو کہ شیعہ مسلکے، بہری مسلکے، سنی مسلکے، سنی ء تہ پدا بارے چے چے مسلکاں، چے مسلکے، اسماعیلی مسلکے، بہری ء وتی جماعت خانہ انت، رو ہمودا ہما جماعت خانہ خدائے نام ء پیغمبر ءِ نام ءَ چے حساب ءَ گی و درود دیم دنت، آ وتی وڑا ایں۔ آ سنی ءِ مسیت ءَ نہ رو، سنی ءِ مسیت ءَ نہ رو، بلے نام ءَ کس نگی۔ ہمے پیم ءَ اسماعیلی آں، اسماعیلی آنی وتی چی جماعت خانہ کراچی ءَ مزن، مزنیں جماعت خانہ ایشانی۔ تو ایشانی وتی یک ٹائمے است کہ آ ٹائم ءَ رون جماعت خانہ۔ او ہمودا ہرچی عبادت کننت، چیزے کننت۔ تو ہمے پیما دگہ ہمے چی ءَ اسلامی چی ءِ تہ کہ است مہدوی گوشنت۔ مہدوی و مسلکی تو انڈیا و پنجاب و پمے نیمگا است۔ تو اے مسلکی ایشرا ما کدی نہ اشکتا کہ ذگری گوشتا کہ ما حجاریں یا اودا شتہ کوہ مرادا پدا آتا کسے ءَ را حاجی گوشتا۔ آ گوشن زیارت۔ تو آوان کدی اے نہ گوشتا کہ ما دگہ مذہبی۔ گوشی ما مسلمانی۔ او صرف آوانی امے اگہ پنچ وقت نماز کننت، آوانی گڑا خبر نہیں پنچ وقت انت یا چار وقت انت۔ ذگرانہ تا مئے گوشنت مسیت، آ وتی گوشن ذگرانہ، یعنی ذکر خانہ۔ تو اودا رون نندہ ذکر کننت، وتی عبادت ءَ ذکر ءَ تا کننت۔ ہمے پیما یک رندے مئی دفتر ءَ نندوک اتیں، ما یک ایدگہ توار بند۔ ملائے ہمے نیمگ ءَ، زامران ءِ نیمگ ءَ، ہمے جاگہ ءَ اے ات مئی دفتر ءَ۔ گڑا یک ڈائریکٹرے نندوک ات ہمے پریس انفارمیشن ءِ۔ ایش گوشتے، مولوی صاحب آپ کہاں کے؟ گوشی، مکران۔ گوشی، ہاں، مکران کا ہے تو مکران ہے۔ بگوش کہ وہ ذگری ہستی، ذگری چے کن؟ گڑا آ ملا را گون ات یک ذگری میاے۔ میا آوانی بزاں یک قسمے زیادہ عبادت کنوکے۔ گڑا گوشتے ذگریانی بابلا یہ میا، ذگریانی میا منا گون اے۔ ایشی را جست کا۔ گڑا آئرا جست کو ہمے مردک کہ شمئے زاگے پیدا بی، شما آئی گوشے تا چے گوشت؟ تو آئی ءَ گو کہ ما ہمے چے گوشے، آمنت باللہ کما ہو باسمائہ و ایشان ما چے کناں، زاگے گوشے تا گوشے۔ تو اے ہمے سنی ہم پیش ہمے چے ہمے بوتا۔ ملا ءَ توارش کرتا، ہمے چیزاں آئی گوشا گوشتگی۔ او پدا آوان چی ءَ تا گوشتا کہ شمئے کلمہ، گڑا آئی ءَ گوشت کہ مئی کلمہ لا الہ الا اللہ، مہدی محمد رسول اللہ۔ تو ایشی تہ چو کہ شیعانی علی ولی اللہ آذان تہ گیش بی۔ تو ایشانی ہمے پیما گیشی ہمے است کہ مہدی گون انت و منی خیال ءَ گوشنت کہ مہدی آتا و ما گوشن نہ آتا، بس فرق ہمیشی۔ باقی حج گوشگ، عرفات گوشگ، اے ما چراہاں نہ اشکتا، زیارت اشکتا بس، گوشی زیارت ءَ رئیں۔ او خاص کر لیلۃ القدر شپاں زیارت ءَ رئیں یا مزنیں عید ءَ زیارت ءَ رواں۔ حج ما نہ اشکتا کدی کہ بگوشنت اے حج انت یا اود روک ءَ بگوشنت حاجی۔ ہاں، آوان تا ہما مردمے کہ حج ءَ شتا اود مکہ ءَ، گڑا آئرا گوشتگ انت حاجی۔ مثلا حاجی میرو ذگری یے بوتا، حج ءَ شتا، آئرا گوشتنت حاجی۔ آیانی پیشوا سید انت۔ سید داد کریم، سید عیسیٰ نوری، سید شیر جان، سید فلانا، سید منظور صاحب۔ تو ہمے وڑا درستانا سید ءِ نام ءَ توار کناں، سید فلانا۔ اے دگہ تو آ انچو کہ ما، مئی کرا، مئی شے انت مزن مزن، او کاینت و سالانہ یا باز جاگہ شے نہ انت، سید انت، آواں باز جاگہ پیر انت، چو کہ سندھ ءَ پیر پگاڑا انت، پیر فلانا انت، پیر فلانا انت، ہمے نمازی آنی۔ تو اے ہمے پیرانی وڑا، اے آوانی ملائی، اے پیر انت۔ فلان علاقہ ملائی فلانی، فلان علاقہ ملائی فلانی۔ تو آ رونت سالانہ وتی ٹکا اودا گرنت و اودے مردم کہ ہما دینت وتی حساب ءَ ہرچی کہ آوانی حیثیت انت۔ کسے پسے دنت و کسے ورچی دنت۔ چو کہ مئی میتگ ءَ سید است انت، اے رونت۔ من نوشکی مردمے نمازی، تو ادا زیری نے۔ ادا مئی میتگ ءَ سید انت۔ ایشان ہم علاقہ بہرش کرتا۔ اے علاقہ فلان سید گیا، فلان گیا۔ تو سال کہ بی اے رونت ہمے مردمانی کرا، کسے پسے دنت، کسے شنکے دنت، کسے ورچی دنت۔ ہر کسے وتی وس و واکا ایشان چیزے دینت و ایشان بند و تائیتے گرنت۔ تو دگری ہم اشا وتی ملائی ءَ بند و تائیت گرنت۔ اے ما اشکتہ شہ ایشان کہ بس ہمیش انت کہ خالی آوانی چی گوشی ما نندیں ذکر کنیں، ذکر پہ گٹے پرا کنیں۔ مئی نماز، ما نماز کنیں، بلے ما، مئی صرف ملا پہ گٹے پرا قرات کنت، اے دگہ ہرچی واننت یا تہنائی ءَ نمازش کو، دلے تہ واننت۔ آوانی گٹے پر بی۔ یا یک چیزے آوانی گیشی چوگان۔ چوگان آوانی بلوچی حساب ءَ انت و آئی تمامیں یک وڑے نعت انت۔ تو آوانی تی یک جنیں آدمی، اے دگہ ایشی جوابی انت۔ تو حسبی ربی جل اللہ، لا الہ الا اللہ، ہمے وڑیں چی انت۔ گوشنت۔ تو اے حساب ءَ کہ چارئے آوانی بازیں چیز ءَ۔ یک رندے نوں ما یک ویڈیو ءَ دیم دات، ایدا منی کرا را دات کسے ءَ، تو یک نمازی شتہ، ایشانی کوہ مراد ءَ، تو آئی ءَ شمود وتی کلہ ءَ تہ گوشگ ءَ ات کہ ایشی من چارگ ءَ آں۔ تو ایشانی مزنیں ذکرانہ ءِ تہ اے دیم آ دیم ءَ دیوالانی سرا خدائی نام نبشتہ انت، یا غفار، یا قہار، یا جبار، یا خالق، یا مالک، ہمے نبشتہ اتنت۔ گوشی اے قرآن شریف ءَ، اے درو تاج کمپنی ءِ قرآن شریف ءَ۔ ہمیش انت کہ مئی گسا ایر انت، آئی ءَ گوں مئی مسیت ءَ ایر انت۔ ادا دگہ گیشینے من گندگ ءَ نہ اوں۔ تو اے چیزاں ما صرف ہمے چے کو کہ آوانی مذہبے نہ، مسلک ءِ تہا نوں شیعہ وتی مسلک ءَ آ چطور حساب نماز کنت، ما چطور کنیں۔ اسماعیلی ءَ من نزانیں، آ وتی جماعت خانہ کس ءَ نہ ہلت۔ شہ اسماعیلی ءَ بہوری وتی جماعت خانہ بغیر شہ چیا، بہوری ءَ دگہ کسے را نہ ہلنت، آوانی پیشوا جتا انت، اسماعیلی ءِ پیشوا جتا انت۔ ہمے پیم ءَ ذگریانی پیشوا است، یکے بی تو آ جتا اینی۔ باقی حج نہ، بورا والا گوشتہ کہ من حج ءَ روگ ءَ اوں، وتی دگہ حجے داشتہ، نہ اسماعیلی ءَ گوشتہ، نہ ذگری ءَ گوشتہ، نہ دگہ مہدوی ءِ کسے من گپ اشکتا۔ حج صرف ہر جاگہ بی ہما یک حجے۔ نوں آ کسے رو، آئی چی کسے وام کنت رو، کسے پنڈی درو، کسے چون کن، کسے رست، آ رو، ہر سال حج کنت۔ و پدا عمرہ ہم کنت کسے را، ہزگاریں مردم۔ اے مردمانی سرا ایں وتی کہ ہرچی کہ گیشتر کننت تو کرت کننت۔ تو اے حسابا واجہ عبدالرحمن، ما ہمینچو اشکتگیں، نزاناں کہ ایشی تہا ہمے گروپ ءِ تہا زگری است نی، ما صحیح نہ۔ اگہ بی برے وتی گپا کن نہ کن، من نزاناں۔ بہرحال ما اشکتہ، ما سک نزدیک بوتگ چمیشہ۔ وش انت، خدا حافظ، مہربانی۔